السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نشوفو اليوم درس ديجا شفناه هو لي نون كومبوزي، ولكن الآن غادي نشوفو لي نون كومبوزي. غنعطيو لي زيماج ونتوما غادي تحاولو خدو الدفتر خدو ستيلو وتبداو تكتبوهم انطلاقا من الأسئلة الصورة اللي غادي تحط. بعض المرات تكون الصورة معها كلمة وبعض المرات ميكونش معها كلمات، وانتوما غادي تكملوهم باش تراجعوهم منها تستافدو منهم، منها تزيدو الكلمات هادو تعقلو عليهم بطريقة أخرى. إذا نتسناو نمشيو للاسين. Donc, trouver des noms composés à partir des images. À partir même des images. C'est bien maintenant, c'est bien. Donc, on prend une carte et vous terminez. Prenez votre temps, mais après vous répondrez. On passe une carte grise. Un muet. On le termine. C'est bien, on passe donc un sourd muet. ممكن تبقاو توقفوا الفيديو باش تعاودوا كملوا، وقف خدام وغادي. Donc un oiseau. On a déjà fait cette leçon راه درناهم، هذه هي مجرد مراجعة باش نفهموا أكثر ونستافدوا من ليكريتور، من لا ديكتي، من شحال من حاجة، ومن لو ليكسيك لو باجاج يولي عندنا واحد الرصيد لغوي. موش وازو، موش هي الدبانة، ولكن هنا راه عندها هو الاسم ديال هاد. barrière. Prenez votre temps et écrivez-les, réfléchissez bien. Après on termine donc un garde-barrière. L'autre mot composé. وقوس قزح. Donc réfléchissez. هنا راه غادي تصيبو صعوبات، بعض المرات كاين غادي يكتب صحيح، كاين ما هذه باش نراجعو نرسخو دوك المعلومات في الدين ديالنا. ان ارك-en-ciel. قوس في السماء. de fer. C'est quoi? هي السكة الحديدية. Donc un chemin de fer. On passe un coup, deux, et on termine. C'est bien. 2 points. Un coup, 2 points. ضربة بقبضة اليد. Fleur. Un fleur. Et on termine. chou-fleur. إلا بغيتو تكونوا تكتبوا بالزربة كتبوا غير لو مو كيخا، هذاك الكلمة اللي خاصكم فقط. إلا بغيتو تكونوا شوية سرع، بغيتو تكتبوها كاملة كتبوها على حساب السرعة ديالكم وعلى حساب التفكير ديالكم. ان chat. On termine. Tigre. On passe un garde et on termine. On écrit le mot qui nous reste ici, qui nous manque. Manger. 100. Un 100. C'est pur. pur يا خالص حر وتقصد به هنا الحصان الأصيل. Fort. On écrit le mot qui manque. Donc c'est un coffre-fort. Bain. Vous écrivez seulement le mot qui manque et après vous pouvez revenir à la vidéo précédente des noms composés à partir des images. Donc c'est chauffe.
شوف لو فيرب شوفي تيسخن. ان aide راه مكتوبة تما كاع باينة اللي ما بكاش ميموار ها هي فين كاينة هنا مكتوبة. d'œuvre هي دونك سي شيف ولكن ما تقراش اف نقولو ان شيف دوفر. ان شيف دوفر. سيرفيس دونك سي ليبر حر. ان بار سي شوك. ان بار شوك. هادي راه كلكم تعرفوها إذا نكتبوها وحاولوا تكتبوا ودوك الأخطاء الكلمات اللي عندكم خطأ حاولوا من بعد تراجعوهم مزيان باش ما يبقاش عندكم فيهم خطأ في الكتابة ديالهم باش هادوك الكلمات ما يبقاش عندكم مشكل. ان رون بوين سيال. ان سيال دونك سي ان غرات سيال هي ناطحة السحاب. Bouchon, on écrit le mot qui manque. Donc c'est tire, bouchon. Tire, تيجا. هادي كلكم تعرفوها إذا نكتبوها وراه اللي تيكونوا ساهلين راه تنحاول نخليكم انكم تكتبوا الكلمات بجوج. Donc c'est un tire-bouchon. Donc c'est un porte-clés. ان روج وهنا متقصدوش به ديما راه غير حمر يقدر يكون لون اخر زرق خضر على حساب ولكن كلهم تيتسماو ان روج. on écrit le mot qui manque à lèvres. un rouge cet oiseau. un rouge راه شرحناها في الفيديو السابق. gorge هي الحلق ديالنا. une serre a des papillons. فراشات. chaussée deux chaussées هو هذا اللي في الأسفل هو الطبق السفلي الفرنسية. un rez-de-chaussée un rez-de-chaussée ou bien un rez-de-chaussée. une carte حتى هنا اللي تيفكر راه غادي تبان ليه. كاين من الأحسن تكتبوها من راسكم باش تستعملوا. دونك ها هي هنا شتو une carte d'identité بطاقة التعريف. ناسيونال يعني الوطنية. tête هذه سهلة. tête. bouche لا بوش هو الفم. هذا شي يمثلو لينا بالنسبة باش نستعملوهم. دونك سي ان بان بوش هادي تنعرفوها. دونك اون دو اي اون تيرمين. البطاطس هي بطاطا باش بالفرنسية. une pomme de terre, pardon. Une pomme de terre. Tout ça. Donc ici, on a déjà parlé d'Adam. C'est quoi? On écrit le mot qui manque. C'est la pomme d'Adam. ما تقولش غادي نجاوب شفويا نحاول تكتب راه المهم عندنا هو تكتب باش تكون عندك الكلمات صحاح وتعقل عليهم. ما غادي غير تقولهم تقدر تقولها ولكن تكتبها خطأ. أفضل تكتبوا ان بورت بونور سعادة جالب للسعادة. دو بوف سي كوا سا هادي علاش تتشبه. دونك سي لا ميم شوز. ان اوي دو بوف. ان garde celui-ci c'est ici qu'on parle. Le voilà. Le بو هو الطين ولا الوحل. دونك
نغيس الدارجة. Un porte de quoi? Donc ça, comment on les appelle? هما اللي تنوجدو هنا. هذا un porte. Allumette. عود الثقاب. عود الثقاب. Repasser. هو مصلوح. À repasser. تندوزو تنعاودو ندوزو. Donc c'est fer à repasser. Le fer هو الحديد. كاين fer à repasser هو مصلوح. Un serre. F on ne prononce pas. Qu'est-ce qu'il fait dans le ciel ou bien dans l'espace? Volant. Un brosse. Ça c'est quoi? Pardon, une autre fois, ça me dérange. Un balai, brosse. On passe un bouton et on termine. Ici, c'est un nom composé avec une préposition. ديال الزهور اش نسميوهم؟ بوطون هو الزير، هو مثلا شي حبة في الجسم مثلا ديالنا دوك الحبوب، on les appelle des boutons، هي الصدفة ديال الحوايج. دونك ان بوطون دور، لور هو الذهب. Un camion, c'est un camion. Ça c'est quoi pour le camion, comme on appelle? Citerne. Un camion, citerne. Un porte, بسطام. حافظات النقود اش نسميهم؟ monnaie. Un porte-monnaie. Un chien. غنبداو ديال الكلاب اش نسميو؟ un chien. loup. تسلل. Je, on l'écrit. Donc un hors-jeu, on les écrit. C'est avec S. Un neige, la neige, تلج. هاد الآلة اش نسميوها؟ Un chasse neige. Et enfin, الطوابع البريدية شنو سميتهم؟ بما انكم تعرفوهم اذا كتبوها وغادي نشوفو صحيح منها. دونك سي ان تامبر بوست. اذا نتمنى تكونوا استفدتوا من هذا الفيديو هو كذلك، واي ملاحظات بالنسبه لينا مرحبا بكم في اي وقت واي درس، ونتمنى تكونوا استفدتوا. هذا درتو بطريقه اخرى باش تزيدوا تستافدوا منه، والمعلومات اللي فيهم تزيدوهم للرصيد ديالكم. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.